وزڈم ساگا دی طرفوں ذوالفقار لوݨ دا سلام۔ اڄ تہاݙے کٹھے میں ہک خوشی دی خبر شیئر کرینداں، جو خبر اے ہے جو سرائیکی وسوں دے وچ ماء ٻولی دے ݙیہاڑے دے حوالے نال ٻہوں زیادہ پروگرام کیتے ڳئن، ٻہوں زیادہ دوست کٹھے تھئن، نوجوان نسل کٹھی تھئی ہے، تریمتیاں کٹھیاں تھئن۔ اور اینجھا پروگرام میں سمجھینداں سندھ اچ تے تھی سڳدے ہن اپݨی کلچر ثقافت دے حوالے نال، لیکن سرائیکی وسوں اچ ٻہوں گھٹ تھیندے ہن۔ اتھ پھر اے ݙیکھ کے جو اتنا لوک اپݨی وسوں کوں، اپݨی ماء ٻولی کوں پیار ݙیندے پئن، آدر ݙیندے پئن، ہک امید پیدا تھئی ہے، ہک حوصلہ پیدا تھئے جو اساں ہݨ جاڳ پئے ہیں۔ یقیناً ایندے پچھوں ٻہوں ساری سرائیکی تحریک دا، ادبی تحریک دا کم ہے، ٻہوں سارے دوستیں دا کم ہے جیڑھے اڄ شاید ایں دنیا اچ نہیں، لیکن انہاں دا اساں پھل اڄ کھاندے پئے ہیں، ݙیہدے پئے ہیں۔ اے ساریاں چیزاں ساݙے واسطے ٻہوں ہی خوشی دی ڳالھ ہن، کیوں جو جے تک کوئی وی وسوں دے لوک اپݨی زبان کوں، اپݨے فوک کوں، اپݨے لوک کہانیاں کوں، اپݨی وزڈم کوں، اپݨے پورے ایکالوجیکل سسٹم کوں، اتھوں دی معیشت کوں، اتھوں دے رنگیں کوں، اتھوں دے لفظیں کوں اور اتھوں دے آپس دے ورت ورتارے کوں آدر نہیں ݙیندے، اوہ تک او سیاسی طور تے اپݨے حقوق وی حاصل نہیں کر سڳدے، اپݨی آئیڈینٹٹی وی برقرار نہیں رکھ سڳدے۔ لیکن اتھ پھیری اے ݙیکھݨ اچ آئے جو پوری سرائیکی وسوں دے وچ پروگرام تھئن اور مختلف فورمز دے اتے مختلف دوستیں ایں واسطے آواز چاتی ہے اور اپݨی نوجوان نسل کوں جاگروک کیتے نے۔ مطلب پوری دنیا دے نال ساݙے ادب کوں وی کمپیریٹیولی ݙیہدا کھڑے، اپݨے چیتے وچ اوندی چترکاری وی کریندا کھڑے اور انالیسس وی کریندا کھڑے جو اساں کتھاں کھڑے ہیں۔ اے کہیں وی ثقافت واسطے، کہیں وی وسوں واسطے، کہیں وی ٻولی واسطے ٻہوں آدر دی ڳالھ ہوندی ہے جو تساں اوکوں پوری دنیا دے ادب نال، ورت ورتارے نال کمپیریٹیولی ݙیہدے ہو، اوندا تقابلی جائزہ گھندے ہو۔ اور اے ہݨ سرائیکی وسوں اچ تھیوݨ شروع تھی ڳئے۔ ایں حوالے نال ہک پروگرام کوٹ ادو وچ وی تھیا، جیندے وچ سئیں رفعت عباس تشریف گھن آئے ہن۔ اوکوں اتھوں دے سنگتیں آدر ݙتا، اتھاں دول وی وڄا، اتھاں بین وی وڄی، اتھاں جیئے بھٹو دے نعرے وی لڳے، اتھاں ٻہوں سارا اینجھا آدر، اینجھا احترام۔ اگر کوئی تساں اپݨے شاعر کوں، ادیب کوں، کہاݨی کار کوں، سرائیکی کوں ݙیندے ہو، تاں اوندا مطلب ہے تساں اندروں کولوں ہݨ چیزاں کوں اون کرݨ شروع کر گھدے۔ اور رفعت سئیں نال جتنا ڳالھیں تھیاں، جتنا سوال جواب تھئے، جے انہیں اپݨی کہاݨیاں سݨوایاں، لوکیں خاموشی نال سݨیاں، تاڑیاں وڄایاں، چس چاتی۔ اور اے ٻہوں اچھے سنکیت ہن، اچھے اشارے ہن جو اساں کیڑھی سطح تے ویندے پئے ہیں۔ جیویں جو رفعت سئیں خود ایں پروگرام دے حوالے نال آہدن جو لکھ آدر سرائیکی وسوں، مختیار بھٹہ، ذوالفقار لنڈ، جوڳی فقیر، سئیں قیصر تے کوٹ ادو دی سموری سنگت۔ کل استاد پٹھاݨے خان صاحب دے شہر کوٹ ادو وچ سنگت سیتی رات گزری۔ اے رات سرائیکی وسیب دی اڄوکی بھاڳ وندی تے دھیان کاری وچوں بکھی۔ ناول لوݨ دا جیوݨ گھر سانگے دول تے بین دا ٻلارا ہک دھرتی واس لکھاری سانگے ٻہوں عجب آدر ہئی۔ ٻہوں دیر تائیں دول تے بین دا واڄ سرائیکی کہاݨی دا سواڳت ہئی۔ تل وطنیاں دی سب توں وݙی تݙ انہاں دی کہاݨی ہے، جیندے وچ او اپݨی نویں جیوت کاری کریندن۔ او اپݨی کہاݨی وچوں خود کوں ولدا جنم ݙیندن۔ اے کٹھ وچ سنگت دے سوال ناول دی پڑھت دی گواہی ہن۔ ایں ڳالھ دی گواہی محمد علی ملنگ تے سرائیکی فقیر اپݨی گائیکی وچوں پئے ݙیندے ہن۔ تیݙی دنیا سوہݨی ٻہوں سائیاں، ساکوں ٻہوں ݙیہاڑے جیوݨ ݙے۔ ٻہوں شکریہ۔ ول ٻئی ویڈیو نال ملسوں۔ تساں اے اوں پروگرام دیاں کجھ جھلکیاں ݙیکھو، کجھ گیت سݨو۔ میکوں اجازت ݙیوو۔ اللہ حافظ۔ تھوڑا جیہاں دول دی تھاپ دے بعد، جھمر دے بعد، ذرا جند کھیݙݨ دے بعد، مطلب اپݨا ہولا تھی ڳئے ذرا۔ ہݨ مزید تھوڑا جیہا اے تے روح دی چس چاتی سے، ذرا بیلنس وچ آئے ہیں، ردھم وچ آئے ہیں۔ ہݨ اساں تھوڑا جیہا چیتے دی چس چیندے ہیں۔ چیتا وی ضروری ہے، ردھم وچ آوے، ذرا چترکاری تھیوے، ذرا ایندے اندروں استاد دا ڳالھیں آون، اساں کجھ سکھوں۔ اساں کیونکہ اڄ زبان دی ڳالھ تھیندی پئی ہے، تاں ساݙا ہک ٻہوں مہان شاعر، ادیب اور دانشور، میں سمجھداں سرائیکی خطے دا ہک ٻہوں ہی وݙا ناں ارشاد تونسوی سئیں ساݙے کولوں جدا تھی ڳئن، وچھڑ ڳئن۔ ہک ٻہوں وݙا ناں ہا انہیں دا ایں دھرتی دے حوالے نال۔ تے شاید برٹن رسل آہدا کھڑا کوئی، خوشی جیڑھی ہوندی ہے، ساݙے وس دی ڳالھ ہوندی ہے۔ تے اوں ویلے تونسوی صاحب آہدا کھڑا، کوئی لازمی نہیں ہے ساݙے وس دی ڳالھ ہووے، کوئی اندر دا جھیڑا وی ہوندے، کوئی اندر دی ڳالھ وی ہوندی، کوئی چیتے دی ڳالھ وی ہوندی ہے۔ ہر ویلے کوئی خوشی اپݨے تے طاری نہیں کیتی ونڄ سڳدی۔ خوشی بلکہ سچویشن the ناں ہے، تہاݙی جڑت دا ناں ہے، تہاݙے اپݨے ایں کلچر نال، جیڑھی اساں انہیں دول نال جڑت کیتی ہے۔ اے ساریاں چیزاں اڄ ماء ٻولی دے حوالے نال سارے دوست کانشیس تھیوو، ایکوں سمجھو۔ دھرتی تے ڄایا سئیں رفعت عباس صاحب کوں ارداس کریساں جو آ کے کجھ ساکوں ڳالھیں ݙسن، کجھ اپݨی سارے کٹھے کوئی ایویں قصے شیئر کرن، کوئی اپݨی گزری وہاݨی ݙسن۔ تے میں تہاݙے سارے دی بھرپور تاڑیاں دی گونج اچ انہیں کوں ارداس کریساں جو آ کے کجھ سارے کٹھے الاون۔ ماء ٻولی دا ݙینہہ ہے اور نویں تݙ دا، نویں ڈھارس دا، نویں وعدیاں دا ݙینہہ ہے۔ او ٻہوں ساری وسوں جیڑھاں کہیں چڑھ ماری اچ، جیڑھاں کہیں مسلسل ݙڈھپ اچ آئن، جنہاں دیاں زباناں کوں، جنہاں دی تہذیب کوں، تاریخ کوں کہیں ݙڈھپ دا نشانہ بݨایا ڳئے، انہاں زباناں واسطے عید دا ݙینہہ ہے۔ میں ممنون ہاں کوٹ ادو دے دوستیں دا، انہاں میکوں اتھاں سݙے، ٻولݨ دا موقع ݙتے۔ میں ہیں وسوں دا ہی ہک نماݨا پتر ہاں، جئیں وسوں دا ہی ڳاوݨ لکھے، ہیں وسوں دی شاعری کیتی ہے۔ ہیں وسوں کیتے اپݨی سکت موجب، اپݨی ہمت موجب ڳالھ کیتی ہے۔ اے دوستیں دا کٹھا تھیوݨ اور ہک شاعر کوں، ہک اپݨی وسوں دے ڄݨے کوں آدر ݙیوݨ، میں سمجھدا تہاݙا ساریاں دا اپݨا آدر ہے، ایں وسوں دا اپݨا آدر ہے۔ میرے ناول کوں تساں اپݨی تقریب دا حصہ بݨائے، ایں ماء ٻولی دے ݙینہہ تساں میرے ڳالھ کوں، میرے ناول کوں ایں بین نال، ایں ڳاوݨ نال رلا کے ݙٹھے۔ میرے واسطے ٻہوں اوکھا رہے۔ میں ٻہوں سارے دوست ڄاݨدن کہ میں اپݨی حیاتی اچ کݙاہیں کوئی مشاعرہ نہیں پڑھیا یا کہیں تقریب اچ میں ٻہوں گھٹ شرکت کیتی ہے۔ کہ میں اپݨے بارے اچ کوئی ڄاݨنا کہ میں کوئی اچھا ٻولݨ والا بندہ کوئی نہیں، اچھی گفتگو، اچھا ٻولݨ سٹیج تے میں او نہیں کر سڳدا، او نہیں ڳنڈھ سڳدا۔ لیکن میکوں سمجھ آئی ہے اڄ ایں بین دے آدر وچوں سمجھ آئی ہے کہ او ڄݨے، او بھوئیں ذات جیڑھے اپݨی دھرتی واسطے الویندن، انہاں دا ایں بین دے ردم وچوں وی ہک آدر دی شکل بݨدی ہے۔ میں ٻہوں ہم آہنگ ہم ایندے نال۔ محمد علی ملنگ دی ایں بین نال۔ اے ناول ہک چھوٹی جئی کہاݨی ہے، جیڑھی شاعری کریندے کریندے کہیں جگہ تے نسری ہے۔ ہک رل وسݨ دی کہاݨی، یا میں آکھاں کہ ول وسݨ دی کہاݨی۔ کہ ہزاراں سالیں دے پندھ اچ، او انڈس سویلائزیشن دا ہووے، انڈس سویلائزیشن دے حوالے نال پورے جہان دا ہووے، ہک ٻہوں اہم سوال ہے کہ کیا اساں اپݨے ماضی کوں بدل سڳدے ہیں؟ کیا اساں اپݨی کہاݨی نویں سروں کر سڳدے ہیں؟ کیا کہیں اینجھے طریقے نال آغاز کر سڳدے ہیں جیندے وچ اساں اپݨیاں ٻہوں ساریاں اپݨیاں غلطیاں، ٻہوں ساری چڑھ ماری دے عذاب کوں جھل سڳدے ہیں؟ کیا کہیں اینجھے منتر نال کتھوں شروع کروں؟ دوبارہ اپݨی کہاݨی کیویں لکھوں؟ اتھائیں اے ناول لوݨ دا جیوݨ گھر اپݨی کہاݨی ولا کرݨ دا، ول وسݨ دا ہک ترلا، ہک ول وسݨ دی کتھا۔ کیونکہ تھیندا اے ہے کہ ایں سارے پندھ اچ جیڑھا ہزاریں سالیں دے اتے کھڑا ہوندے، ٻہوں ساریاں قوماں اپݨے کہیں پاتال اچ لہہ ویندن اور اپݨی مونجھ کوں، اپݨی افسردگی کوں ہی اپݨی نجات سمجھݨ لڳ ویندن۔ او سمجھدن کہ مونجھ ہی ساݙا ڳاہݨا ہے، اساں ہی مونجھ اچ جیوݨے، ایہو مونجھ ہی ساݙا سݨہپ ہے۔ مونجھ دی سیلیبریشن شروع تھی ڳئی۔ مونجھ کوں اپݨا اساں ماݨ بݨا کے ٹردے ہیں۔ میں سمجھداں کہ اے ہک اوکھا ویلا ہوندا ہے جݙݨ کوئی وسوں اپݨی افسردگی کوں، اپݨے کہیں ٻہوں وݙے اندوہ کوں ہی سیلیبریٹ کرݨ لڳ ونڄے، کہیں وی قوم واسطے اوکھا ویلا ہوندے۔ ایندے نال نال ساݙی جیڑھی ہک ڳالھ ہے انڈس سویلائزیشن دی، 5000 سال پراݨے ہووݨ دی، بھلے اساں 7000 سال پراݨے ہوں، 10000 سال پراݨے ہوں، میں سمجھداں کہ اے جیڑھا پرائیڈ ہے، اپݨی قدامت دا مسلسل پرائیڈ ہے، اے وی ہک ٻہوں وݙا رومان ہے۔ واہ۔ ایں رومان نال وی کݙݨ تک ہنڈھیا ونڄ سڳدے۔ کہ پچھلے 40، 50 سال توں سرائیکی دی جیڑھی ہک نویں ڄاݨ وندی ہے، نویں ادبی اوندی شکل بݨی ہے، اوندی سیاسی شکل بݨی ہے، ایندی وجہ سے اے پرائیڈ کوں میں اتھاں عرض کریساں کہ ایں رومان نال اساں، ایں رومانس نال اساں، رومانس نال کہاݨی شروع نہیں تھیندی۔ دنیا دی کوئی کہاݨی رومانس نال شروع نہیں تھیندی۔ اتھائیں ایں ڳالھ تے آوݨ کہ اساں دنیا دے سب توں مظلوم لوگ ہیں، اساں دنیا دے سب توں غم زدہ لوگ ہیں، ساݙے اتے دنیا دا سب توں ڈھیر ظلم تھئے، اے ول رومانس ہے۔ دنیا نے ساݙے کولوں ڈھیر ݙکھ چاتن۔ ساݙے پورے خطے نے انہاں افریقنز کولوں زیادہ ݙکھ نہیں چاتے جیڑھے غلام بݨ کے پوری دنیا اچ وکن۔ اساں ہک زندہ، جیندی جاڳدی وسوں ہیں، پر دنیا دی سب توں چانجی وسوں نہیں۔ نویں کہاݨی شروع نہیں تھیندی جے تئیں تساں اپݨی مونجھ اچوں، اپݨے قدامت دے رومانس اچوں، اپݨے دنیا دے مظلوم ترین شخص ہووݨ دے دھیان وچوں ٻاہر نہیں نکلدے۔ واہ واہ۔ کوئی ناول شروع نہیں تھی سڳدا، دنیا دا کوئی ناول شروع نہیں تھی سڳدا۔ واہ، شاندار۔ اے رل وسݨ دی یا ول وسݨ دی جیڑھی کہاݨی ہے، کتھائیں رومانس کوں، ساݙے اپݨے رومانس کوں بھنیندی ہے۔ کیا اساں اپݨے رومانس چوں ٻاہر نکل سڳدے ہیں؟ کوئی تازہ ساہ، کوئی وݙا ساہ، کوئی پورے پھیپھڑیاں نال کوئی نواں ساہ گھن سڳدے ہیں؟ اساں ایں پورے پندھ اچ اپݨے خوابیں چوں، اپݨی فوک اچوں، کتھائیں اپݨی فینٹیسی وچوں کوئی نواں رستہ اساں بݨا سڳدے ہیں؟ کیا او سارے چوں گزر سڳدے ہیں؟ اڄ دی دنیا وچ میں سمجھداں کہ فینٹیسی ہے، او رستہ ݙیندی ہے ہک ریئلزم دے، ہک جیندی جاڳدی دنیا دے رستہ ݙیندی ہے۔ اساں ایں سارے عرصے وچ جیڑھا ساݙی نویں سرائیکی ایں ساری جابندی اچ جیڑھا اساں رستہ چݨے، او شاعری دے حوالے نال یا کہاݨی دے حوالے نال، کیا اساں اوکوں جڳ جہان نال ڳنڈھ کے ݙیکھ سڳدے ہیں؟ کہ دنیا دی شاعری کیویں ہے یا دنیا دی کہاݨی، دنیا اپݨی کہاݨی کیویں کریندی پئی ہے، دنیا وچ ناول او کیا رستہ اختیار کریندا پئے۔ قوماں اپݨے شاعری وچوں یا اپݨے ناول دے وچوں کیویں نرویاں تھن، کیویں جڳ نال ڳنڈھیجن۔ کیا اساں کہیں موقع تے، کہیں ݙینہوار اے سوچ سڳدے ہیں کہ ساکوں اپݨے ٻہوں سارے چیزیں توں دستبردار تھیوݨ دی لوڑ ہے؟ ساکوں اپݨے ٻہوں سارے رومانس کوں تروڑݨ دی لوڑ ہے۔ تے جسٹ ہک چھوٹی جہی کہاݨی ہے، لوݨ دا جیوݨ گھر۔ دوبارہ چیزیں کوں ݙیکھݨ یا ٹورݨ دی سک ہے یا منشا ہے۔ اے کہاݨی کہیں ٻہوں پروبھرے ماضی چوں شروع تھیندی ہے اور 1890 تک اے کہاݨی چلدی ہے۔ اور 1890 دے وچ ہک شہر، جیڑھا داستان دا شہر ہے لوݨی، اوندے تے انگریزیں دے حملے دے زمانے تک چلدی ہے۔ اور ہک ٻئی طرح دے نتائج، محمد بن قاسم دے حملے دے دوران ایں شہر دے سروائیول دی کہاݨی ہے ایندے وچ۔ ایندے وچ انگریزیں دے حملے دے بعد کہیں اپݨے منتر دی کہاݨی ہے، انہاں نال کہیں نویں مکالمے دی کہاݨی ہے۔ تاں میکوں خوشی تھئی ہک چیز دی کہ ایں وسوں وچ دوستیں نے ایں کتاب کوں پڑھے اور خاص طور تے ہک نویں نسل نے، جیڑھے نویں سارے لوگ ہن، دوست ہن، نوجوان ہن، انہاں نے ایں کتاب کوں پڑھے۔ اے ہک میرے واسطے سب توں وݙی ڈھارس ہے۔ باقی کہیں وی کہاݨی کوں، کہیں وی کتاب کوں پڑھݨ دے بعد کوئی وی رائے قائم کیتی ونڄ سڳدی ہے۔ جدوں لکھدے ہو، تہاکوں سݨنا وی چاہیدے، اگر کیا لوگیں دی رائے کوں وی تہاکوں سݨنا چاہیدے۔ لیکن خوشی ڳالھ پڑھݨ دی ہے۔ اے جیڑھے دوست نے کتاب چھاپی ہے، اوندا میں ڳالھ کوٹ پیا کرینا کہ 2 مہینے دے وچ ایندی 500 کاپیاں انہاں چھاپیاں ہن اور او تقریباً 2 مہینے وچ انہیں او کتاب ویچی ہے۔ سرائیکی وسوں وچ کتاب دوستیں نے خود گھن کے پڑھی۔ اور 2 مہینے چ کتاب دے نویں ایڈیشن دی او تیاری، شاید مارچ، اپریل چ او ایندا ݙوجھا ایڈیشن ایندا چھپے۔ اے ہک میرے واسطے، میں پچھلے 30، 40 سال توں وسوں دے نال ہک ڳنڈھیا ہویا بندہ ہاں۔ میرے اٹھ نو کتاباں پہلے وی چھپن شاعری دیاں۔ تاں لیکن میرے واسطے ٻہوں حیرت دی ڳالھ ہے کہ ہک کتاب جیڑھی ہے، او 2 مہینے دے اندر، اور ہیں وسوں دے دوستیں نے، لوگیں نے اوں کتاب کوں حاصل کیتے، فون کر کے حاصل کیتے، جیڑھے طریقے نال وی حاصل کیتے، انہاں نے پڑھے، اپݨی رائے وی ݙتی ہے، جھیڑا وی کیتے۔ اے شاعری کولوں اے نثر والے پاسے ٹرݨ دا پندھ شاید، کیونکہ میرا پہلا محبت آکھو، عشق آکھو، رومانس میں نہیں آہدا، او شاعری دا ہی ہے۔ شاعری دے نال ہی حیاتی ہک ساری لنگھی۔ لیکن ایں کہاݨی دے بعد میں ݙٹھے کہ ہک دوستے نے اونکوں کوئی نویں سروں کہیں مکالمے دا آغاز کیتا۔ میرے واسطے ٻہوں آسانی ہوسی کہ میں ایندے تہاکوں ہک ݙو صفحے سݨا ݙیواں، اور تساں اگر کوئی ڳالھ میرے کول پچھݨا چاہندے ہو کہ میں اگر ہݨ تساں میرے کول اگر ٻولݨ دا موقع ݙتا تاں میں اپݨی ڳالھ کوں ریپیٹ ہی کریندا رہساں، دہریندا ہی رہساں۔ تے اوں کولوں بچݨ واسطے ایہو ہے کہ تساں اگر کوئی ڳالھ میرے نال کرݨا چاہندے ہو، ایں حوالے نال کوئی ڳالھ وی ہے، تاں میں حاضر۔